این دختر در این محله چیکار میکند؟ احال او به اعتنایی کردیم. شما اینجا بمونید. پدر؟ دخترم، تو اینجا چی کار داری؟ برای بردن تو آمدم دخترم. مادرت هم تو رو بسیار یاد کرده است. یک روی نکن، بیا. آماده شو، می رویم. من با یگان جا نمیروم پدر. تو هم دیگر با اینجا نیا. اما حیاتت از پشت سپرا شده زیر خطر است. هیچ نباشد نزد ما باشی، در امن میمانی دخترم. از نزد تو دیده برای من جای خطرناکتر نیست پدر. شام بخیر. نگفته نماند. با آدم هایت بگو که در پشت درم نیستند. پلیس را جغ میزنند. از این پس دخترم رو شما همیشه نگاهبین میکنید. از خردترین خطر حمایه میکنید. فهمیدید؟ در زیری پا چی میکابیم؟ شکلی که دریا دورم تو در زیری پای من بودی اگر جنگاور خلاص نمیکرد. مسئله سقراط رو حل کنم نوبت به تو هم میرسد. پروا نکن. مسئله ما رو میدیده است. تو ما رو خندونیدی، خدا هم ما رو خندوند. تو هرگز نخند، من میخندم. بخند، اما غالب آخران میخندد. با دقت باش. این خیلی نمیشه جانم، پیش داره. با آداب هستی. صبح بخیر. صبح بخیر. شیرینم چی خیل هستی؟ ملیس میبینم که دیگر از پسری تکایی بدبوی شکایت نمیکنی. بخیر است؟ چی شد؟ این خیلی گپ نیست مادر. وای تا محافظی نیافتنم کار کند بعد دفعش میکنم از اینجا. اوی چی حال دارد؟ کی؟ خیز رفته گپ زنیم. بخشیش این چی حال است با این زن؟ کدام زن؟ کدام زن میشد بغار و خیر؟ چی کار کرده است؟ ندیدی مگر؟ خودت بین موی سرش را آرا داده، لباسهای زیبا پوشیده، مکیاژ کرده، خودش را زیبا کرده است. نمیدونم، دقتم را به خود جلب نکرد. باید به خود جلب میکرد زیا. چشمونات رو از سرت میبرارم زیا. یا خدایا چی شده است؟ در جای ایستادم چشمانم را میکابی میبراری. نمیدونم چیکار میکنی. در جای ایستادم؟ من هم همین را گفته ایستادم جانم. چرا در اینجا خود را آرا و دارا داده ایستاده است؟ زهرا امروز روزی تولد سومن است گو. هر جا باشد از همین خاطر چونین پوشیده است. چی کار میکند؟ کردن گیرد پروا ندارم. تو چرا پشتی او را میگیری زیا؟ آبای
من پشتی گرفتم. بنزیو او هیچ با باوری را نیست. من به تو میگویم دیدی آخر مادر سومن نیست ولی سومن را صاحبه کرده گرفته است. پگاه میبینی تو را صاحبه میکند. اینه زهرا آخر این چه علاقه دارد؟ علاقه زیاد دارد. اگر درو بین همین قدر که غرور می بود کم ترکک جایی که او رو نمیخوان یک دقیقه نمی ایستود. باز تو چرا حالا هم به سومن نگفتی که بهار مادر او نیست؟ زهرا بین همه ما رو تماشا دارند. شرمنده نشویم. از برای خدا این کارا نکن. میشویم نگاه نکنن. ما چشمانی اونها رو هم میکوبم. شد رفتیم. سمی در کجاست؟ نمیدونم. аниқас пас ягон кори бемаънӣ аст хонум Тулин. اوه خدایا این به همه چیز کاردار شده ایستاده است. салом алайкум дӯстони азиз, агар шумо ва ягон ёру бародари шумо хоҳиши гузаштани границаи қазоқистонро дошта бошад, пас ба ширкати боирноки мо ки солҳои дароз кору фаъолият мекунанд занг занед. ва агар шумо мушкилие бо ҳуҷҷат доред, онҳо шуморо аз хонаатон омада мегиранд ва ба хости аллоҳ дар роҳ ягон мушкилие ба шумо дучор намешаванд. мошинҳои замонавӣ дорои вайфаи бепул ва агар шумо аз номи канали Tajix Production занг занед, боз ба шумо скидкаи калон мекунанд. рақамҳо дар рӯи экранатон ва дар таги видео. аз даргоҳи илоҳӣ ба шумо сафари бехатарро хоҳонам. کاری که میکنی آسان است. امروز زاد روزی نبیرم است. کاردی رو که کلتکیل است با اون تارت رو میبرد به من میآوری. کارد گفتید؟ بله، اما با دقت باش. کارد رو در خلطه انداز تا به ایزی انگشتانش ضرر نرسد. اون کارد رو چیکار میکنید؟ سوال بسیار میدهی. همه نقشم رو به تو گفته نمیتوانم. همین قدرش رو دانی کافی است. کلتکیلاس با سبب یک جنایتی که اهمیت نمیدهد به محبس میرود. صلح را که قبول کند، جنایتکار حقیقی جنایتش را بر دوش میگیرد و کلتکیلاس از محبس میبراید. بعدا کلتکیلاس با زهرا خانه‌دار میشود. میریث و میراث به تو میماند. قبول. کمالیسیا چی میشود؟ پروا نکن. کاری میکنم که به تو ضرر رسانیدن نمیتواند. زیا برای گرفتن تارت روز تولد سومن میرویم. یک جای انتخاب میکنیم. میرویم. همین خیلی دختر. مادرم هم میآید. البته که میآیم دختر جانم. مگر من تو رو تنها میگذارم؟ وازشو گرفته نمیتوانم. خانم تولین، این گل به نام شما آمده است. کی فرستاده است؟ نامش رو نگفته است خانم. کنی بینیم در کارت چی نوشته شده است؟ 1 2 3 4 گلدسته. کی باشد عاشق پنهانی تو ینگا جان؟ چی خیلی عاشقه اما بسیار زیبایند. جناب کنان، این سقراط در حقیقت آدمی خطرناک است. یعنی پلیس او رو دستگیر کرده نمیتونه. وای دجال یک چشم پنهان شدن را خوب میداند، اما من او را دستگیر کنم تیر بارانش میکنم. کی از چی نمود ماشین است؟ این نبینید ها؟ ماشالله ماشالله. دامولا عظمی را بینید. دامولا عظمی معلوم است که پولی خوب یافته است، اما از کجا یافته باشد؟ چی میدانم؟ سلام. او دامولا عظمی بخیر است؟ این میراث به شما مانده است. نه خزینه یافتم. خزینه بگیر. بگی؟ نه تو بگیر. نه تو هم نه. در کیسه امانت بیکتر.
خزینه یافتن سر زده داملا بیامان این کارها را از کجا برآمد این خزینه؟ از همه مهم پول نیست جناب کلان. دوستی رفیقی است. بفرمایید. درست بذارید. درست ای خدا از تو راضی باشده. برای من همین را گذاشتی. به شرف گذاشتی بعد یک تو میگذاری. البته من 17 گکتر کندم خزینه را نیافتم. این بدبخت کی باشه که ایره یافته ها؟ امروز همه چیز از نام من بچه ها. چی خیلی هم باشه. نوشید نوشی جانتان نوشی جان. مرحمت. عزیزان من چای قهوه چیزی که خواهید. رحمت داملا. خزینه نباشد من بانو را چخیل میدوزدم ها؟ همه امیدهایم به آب رفت. ای پس چند پول میشده باشه؟ هر دویمون رو به خارجه میبرده باشه؟ داملا به نزدیکی برای خواستگاری خانم بانو میرویم شما هم میاید همین خیل نه؟ بله چرا که نه انشاءالله. اکای کنون این دیونا رفته باز خانم بانو رو برای خودش خواستگاری کنه چیکار میکنیم اکا؟ خیر از من آدمی که بانو را خواستگاری میکند گوشهایش رو کنده در کیسهش میاندازم. همه خیل میکنی ها؟ لعنتی ما بانو را به پولمون نه به دیلمون دوست میداریم. ثانی فعل ما شما آوردی تا پسرم چای کجا شد زودتر باش. داملا از چایی که از قرضدار بودایی برای همین نمیآید. مادر دیگر نمیپرسم کی هست وای آدم. تو از من چیزی رو پنهان میکنی چی؟ ای میلی سفسطه نگو. ای خانم تولین این هم برای شما آمده است. برای من؟ تشکر جانم. ملیس این بسیار چیزی زیباست. کنی بینیم در کار چی نوشته شده است. با شاه دختری یگانم. مادر این بسیار گردنبندی زیبا است. وای آدم کی هست؟ تو چیزی رو از من پنهان میکنی؟ ای سفسطه نگو. این چه علاقه دارد؟ اما انتخابش خوب بوده است. با آدمی نازک طبیعت مانند است. میبینم که خوشت آمد. اوف میلیس بیهودگویی نکن. حتی وای آدم رو نمیشناسم. اگر باز میشناختی؟ اوف چی اوف؟ اوف خانم تولین باز یک هدیه دیگر اومد؟ ولی با پدرم این کار خوش نمیوید. درباره پدرت گپ نزن. از پس کارت شو. خانم ملیس برای مشق کردن نمیرویم مگر؟ خاموش باش. خدا جزایت دهد. خاموش. پیش درو رفتیم. پیش درو. 99 100 101. خانم ملیس همین خیلی تمرین میکنند مگر من رو کشتید؟ گپ نزن. تمرین رو ادامه ده. 102 103 104 52 53 54 55. خانم ملیس این چی خیلی مشق کردن است؟ من رو انیق میکشی. بسیار گپ نزن و ادامه ده. از پشتی تو شده در این سین و سال مردنی نیستم. با مرگ دست بگیره بانه. با مرگ. 57 58 78 79 80. خانم ملیس مگر تورنیک رو همین خیلی میزنن. به خدا مرا کشتی. ادامه ده. 81 82 83 84. چی کار کرده ایستاده ای؟ کنی خیز حالا مشق تو تمام نشده است. خانم ملیس قسم میخورم پیش از اون امریکایی تو مرا میکشی. خیز میگویم خیز. تو همین خیلی چمپیون شدن میخوایی کمالی سیاه. خیز. کمی رحم کن تمام شدم خانم ملیس. مثل کودک ها زاره نکن. ادامه ده. تو چمپیون هستی. فراموش نکن. برو. مرا با این خیلی گپ ها فریب دادن خواهی. موفق میشوید. 84 88
85. تستر سومن زاد و روز دارد. باید یگان توفه خرم. تستر. خانم ملیس، وقتی که تو در پشتم باشی من چه خیلی تیز دوام. تو گفتنی که من فربه هستم؟ 1 کیلومتر زیادتر میدوی. تو رو نشان میدهم. کمی رحم کن خانم ملیس. بیدو. پدر؟ جوانان پدر این ماشین از کجا پیدا شد؟ میراث است؟ میراث نه پسرم، خزینه یافتم. خزینه چه خیلی خزینه؟ قصه‌اش دور و دراز است. خزینه را یافتم، به دولت تقسیم کردم. آنها باشند به من حقم را دادند. چرا که من حرامخور نیستم. رفتیم، سوار شوید، شما را برم. با خدا بهترین میشود. اول بگو که اون خزینه از کجا پیدا شد؟ گفتم که قصه دور و دراز است. اهمیت ندید. شینید کمی شما را چرخانم. آخر ما باید کمی دیگر بدویم. این گوسفند کرامان دخترم، خودت بنشین. دیگه باید دویدن گیرد. پدر؟ با خدا من اینه گفته نمیتوانم. تو دویدن را دوام ده. پدر؟ چی؟ زود باش دخترم. تا باز دید. بیدو. مایدچه بین این از قلفینای خودت مثل قلفینای هستی که مقلت شد. کدامش رو گیریم این خیل باشد؟ در بالا بوده شکلت دار زیباست؟ نه خودت میدانی. خوب شیرینکم، این از چه خیل؟ این رو بگیریم. ها بسیار زیباست مادر. بسیار زیباست. تمام. سومن همیشه انتخابی کرده ما رو محقول میکند. خیر دخترم بیا ما رفته تارت را پیچانده گیریم. میلش؟ سومن انتخاب ما رو محقول میکند. چی گفتنی گفت؟ یعنی انتخاب ما رو محقول نمیکند؟ البته که انتخابی ما رو محقول میکند. یعنی من 5 سال است که با اون مادری کرده ایستادم. بله تشکر میگویم برای خدمت های کرده تون. رحمت حاضر باشد از بین ما رفتنتون رو انتظاره. بینید خانم زهرا، من به خاطر سومن شده از خانه‌داریم دست کشیدم. فهمیدم. ما برای آن همه تشکر میگوییم. اما خانم بهار، شما به آن خاطر که با دوست داشتهتان خانه‌دار نشدید. ما باید همیشه از شما تشکر کنیم گفتنی هستید. لطفاً اکنون از حیات ما روید. خانم زهرا، تا زمانی باوری حاصل نکنم که شما با سومن مادری کرده میتوانید، من به هیچ کجا نمیروم. بخشش، اما تو را از مادری کردن من کی حق داده است که میپرسی؟ هرچند کرمک از پشت شال آب میخورد، اما گوش کنید خانم زهرا، من این سفسطه های شما رو تنها به خاطر سومن طاقت میکنم، ولی این هم تا جایی است. اگر یک بار دیگر چون این گپ زنید سومن رو گرفته میروم. فهمو؟ بسیار ترسیدم. لبای خانم زهرا، با کلت کلاس صحبت کردید؟ مهلت تکلیفم امشب تمام می شود. فراموش نکنید. برای تو رو باور کردن سببی نیست، فهمیدی؟ خانم زهرا، مرا گوش کنید. برای نبیرم همه کار را میکنم. جان آدمی را که مرا کشتن میخواست میتوانم ببخشم. خوب فکر کنید. اگر قبول نکنید به زوری نبیرم را میگیرم. روزی همه تون را به جهنم و بدن میگردانم. حاضر به تلفنتون سراغم را روان میکنم. حتی کلاس رو بگوید که به آنجا آید. مثل دو مرد صحبت کنیم. اکنون از پشت سومن خیش تبار هستیم. این خصومت را دیگر دوام دادن نمیخواهم. زیاد تکلیف این افلاس را قبول کند و از این زن خلاص شوم، وگرنه با پای خودش به هیچ کجا نمی رود. تو مطمئنی که کلت کلاس با پای خودش می آید سقراط؟ به باوری دوست داشته کلت کلاس در آمدم. حتما کلت کلاس را برای با من واخوردن راضی می کناند. انیق می آید.
اما برای سازش کردن نی، برای کشتن من می آید. یعنی به دامی که آماده کردن با پای خودش می افتد. هجری؟ هجری، من باید به تو یک چیزی بسیار مهم رو بگویم. چی رو گفتن میخواهید؟ موضوع نیست که این خیلی در روی پایمون گپ زنیم. یگان جوی شنیم چی؟ همینجا گوید خانم سنم، شما رو گوش میکنم. من چقدر هجری رو میگویم که او رو دوست میدارم. هجری؟ هجری من هجری بیدار. چی گپ شد خاله؟ قبوری آبی آشخانه کفیده است. همه زیری آب شد. بیا رفتیم. زودتر. قبوری آب آشخانهاش کفیده بوده است. تو هم وقتت رو یافتی ها؟ خانم سنم، با من چی رو گفتنی بودید؟ عاجلا فریاد کرده، چی شد؟ هجری، اکنون من باید یک چیز رو به تو بگویم. لبای خانم سنم. هجری، من تو رو یک آدم خودش رو با آب پرتو. چی گپ شد؟ اوفه، این آدم هم وقتی به آب پرتافتنش رو یافته. خانم سنم، چیزی گفتنی باشد گویه دخیر. هجری، من وای، لبای خانم سنم. با من جسارتی گفتن رو نمیدی هجری. همیشه با من خنک نظرانه رفتار میکنی. خانم سنم، اگر دانم که چی گفتن میخواهید، شاید شما رو گپ زدن هم نمانم. این خیلی باشد به این هم میگویم البته. ای خانم سنم، از برای خدا گوید بس است اکنون. شما هم خلاص شوید، من هم خلاص شوم. هجری، لبای. هجری، بله من هجری هم. چرا هوشم رو پریشون میکنی آخر تو؟ چیکار کردم من؟ تمام، تو خبشین، گپ نزن. من خودم همش رو به تو میگویم. یا خدایا، خاموشم، گوش دارم. هجری، من تو رو دوست میدارم. اوه، راحت شدمی. عاقبت گفتم. چی گفتید خانم سنم؟ چی گفتم؟ هجری، تو من رو مسخره میکنی ها؟ تو چقدر آدمی بیرحم و بی‌حسی هستی؟ با تو همه آن چیزی که در دلم بود گفتم. جوابی که به من میدی همین است؟ خانم سنم، چیزی رو نشنیدم. چخیله؟ یعنی تو هیچ چیز رو نشنیدی؟ نشنیدم خانم سنم، یاری تعجیلی گذشت. از صدای بلندی و شما رو نشنیدم به خدا. خیر خانم سنم، من باید به امر معروف روم. بعدم باز وام میخوریم. با شما روزی خوش خواهم. هجری، با کجا میروی آخی؟ حیوان هستید پسر، حیوان. با شما چاینوشی رو هیچ جا داده نتوانستم. برده شما رو در آغل میبندم. گوهای بیشاخ. این سنم از پس هجری دویده خسته نمی شود، اما هجری هم کت نمی کند. این بچه رو از او خوشش نآمده. چی خیال خوشش نمی آید ها؟ وای هیلش رو چنان یافته است که او رو از پسش چنان میتواند که به خدا به ناز او نگاه نکنی. همین خیل است؟ اکا باور کن، با خیلی من باوری دارم که برای هجری همون خانم رفته خواستگاری کندر کن. خواستگاری میکنیم، چرا نمیکرده؟ سنم دختری بابایی قادر است. قادر باشد هم خدمتی من است.
چرا نمی شود؟ هم سنم مثل هجری بچه پاکیزه و مبارک یافته است. دیگر چی می خواهد؟ آها اکا من هم در این موضوع یک چیز گفتن میخواستم. میگویم که ما رو هم خانه‌دار میکردید چون که ما هم بنده های پاک و مبارک هستیم. همین خیلی نه؟ اوه همین شرف راست میگه که کانون ثواب بسیار میگیری. اگر ما رو شما خانه‌دار کنین کو پدر تا ای دوزخ به بهش میارن همیشه. خاموش باشید. خزد با خانه خانم بانو میرویم. رفته اکا آخران بار از تو خواهش میکردم. مادر؟ اوه میبینم گردن بنده که از آشکت آمده از پوشیده ای. خیر چیکار کنم؟ زیبا است، طاقت کردن نتوانستم. فهمیدن میخواهم کیست این آدم. من هم بسیار میخواهم. تو به یک کار اگر بینیت رو نخلانی نمیشود. خب تمام زیبا شد. جناب به سومن برای زادروزش هدیه آمده است. این برچه بابا هم است گو؟ کی قبول کرد این بره را؟ زیا جان بیا در آنجا این مسئله رو صحبت کنیم. صحبت میکنیم. برچه ای ما؟ زیا این تا کی دوام میکند؟ وی همه رو کشتن میخواست. خواستش فقط بعضا نبیرش رو دیدن بود است. چی میشود رفته گپ زنی؟ زهرا من با این آدم هیچ گپی ندارم. فهمیدی؟ اجازت نمیدیم که دخترم رو بینم. تو هم بار دیگر با او گپ زنی معذرت تو را قبول نمیکنم. فهمیدی؟ یا خدایا مثل که من میخواهم که با او گپ زنم. کمی با منطق فکر کن لطفا. به نزدیک خانه دور میشویم. من چی تو رو چی سومن رو چی حیات خودم را زیر خطر گذاشتن نمیخواهم. اصلا تنها میخواهم که به این دشمنی خاتمه ببخشی. چرا حیات ما را زیر خطر میگذاری؟ رفته صحبت کنی چی میشود؟ پروا نکن زهرا. من هم تو را هم دوست داشته هایم را محافظت کرده میتوانم. کمی به هوای تازه برایم. امیدوارم که محافظت میکنی. سقراط و باوری دوست داشته های من در آمده مرا فریب دادن میخواه، اما نمیشود. میآیم برای دیدن تو نه، برای کشتن تو میآیم. بیشرف از پشت کانون دیوونه بین خود مرا چلوک پاو کردیم. در شهر نیخوب کتی میگردیم. ای بخدا عیبینه که ای تیز که بانو جان گرم شدیم. بانو جان میبرایی؟ کمتر پس ما هم میرسه. بای بای. هوپا رفتیم. اکا کانون خانوم بانو رو میدوزدن. تو چی ها میگویی؟ ابا چالتر بونه کشیده از خوش رفته. بانو جان من هم بلتر برای تو از خوش میروم. این همان ابله جنگاور نیست مگر؟ این ماشین کانون دیوانه نیست مگر؟ در همین جا هم پیدا میشود لعنتی ها؟ ای لعنتی دختر رو دیزید. ای خبر دهید پیش راهی این ابله رو گیرن. گاز رو زیر کن. بیتور از برای خدا این برچه رو رها کن. اکا زیو شفقت چرا به زاد روز نمی آید؟ از کجا دونم؟ تلفنم را نبرداشت. سرش را در یگان بلا گرفتار نکرده باشد؟ نه، اگر به بلا گرفتار میشد 10 بار زنگ میزد. برادر آمده نجاتم ده قربالا جوام. من این برچه را نقص ندیدم.
шавкат агар ин бор канон бихапад ба худо пустуд мекунад и бача чӣ кор кунем а унала занг мезанам фикри зур чӣ хел фикри зур ҳайвони шавкат занг мезанӣ чӣ мегиша мегии ман бонура дузидам а одамдузӣ и ҷиноят аст ҳайвони беақл капамон сӯх ба худо шавкат ягон фикр кун бонуи та ширинховае بانو؟ بانو خوب هستی؟ های خدا را شکر او را دستگیر کرده بیارید دوید бало бизанани чӣ кори кардаги мо буд канон аниқ марам او را دستگیر کرده پیش من بیارید وگرنه همه اتون را میکشم دوید شرف این جنگاور نیست جنگاوری ساخته است برادر ما از جنگاوری ساخته هم میترسیم یا فرو بگردیم کو بیان کانون قپیم این رو بگیرید بچه نامسلمانی نکنه یک کم تر بقپیم سرم تو خورده سر با دستی از رویلت زدی آشنا چی؟ نقابش رو کشید ببین چوز که ما بایرو میگیره بست باز کنید ака ниқобш намебурад калаша биканам ака ба фикрам ӯро бо ниқобаш паронда дар инҷо гур кунед چی؟ گپ نزنید نقابی او را کشید بچه سرم میکنیم به خدایی شبکت؟ اکه کنال ساده بچه ها بس ای خدا بترسی خیلی کار نکنی وای دشمنی پدر لعنت داخلیه وای خاینی خرخایده حرامی معلوم که نسبتی بانو چشمی بد داری ها وای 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 باز زنی دوست داشته مرا میدزدی این سگ بشه رو با پایم پرتوید акаи мусулмонай биё калимаи шуҳудат чӣ ариза кунад баъд амҷа мепартоемш бум бира мусулмон морӣ برای سگ های خاینی خرخایده کلمه شهادت خواندن لازم نیست برو پرتوید بچه بسین بخدا ای با نمیدونی اوهولا ای بسین اینجا گب دیگه خشیدگه بسین مفهمونم تو نه دمت را گیر اکا نخود دارم این 114 سریه مرا نشناخته باشه با خدا من بانو را بچهش بد نگاه نمیکنم اگر نگاه کنم چشمم کور شوه خاموش لعنتی شما رو گفتم رو پرتوید ای بچه ای اکا یا دقیقه بگو بسن با خدا میفهمونم همش میفهمونم راستیگه بکا دوزیدن خانم بانو را ایمه این همی جنگاور خواست چی؟ ها جنگاور خواست و من گفت اگر بانو را ندوزدی همه نزدیکانت رو یک تا میکشم گفت تو هم از نزدیکانی من هستی اکا این برادران هم دلم برای شما سوخ اکا اگر نه نمیدوزیدم جنگاور ها؟ اوه اکا جان салом алайкум дӯстони азиз хуш омадед ба канали Tajix Production. Ман Зафар роҳбари канали Tajix Production. дӯстони азиз чӣ хеле ки бародарамон Ташриф Хайлов ба ҳамаи шумо ваъда дод ки силсила филми ҳидоятро ду қисм пешкашатон мегардонад. инак бародарам ба ваъдаи худ вафо кард. аз ин пас шумо метавонед силсила филми ҳидоятро танҳо аз канали Tajix Production ду қисм муддати 3 ҳафта тамошо кунед. ва бародароне ки ба кори хайре ки акай Ташриф пеш бурда истодааст самгузор буданд сам гузоштанд аз шумо бениҳоят миннатдор ҳастем ҳазор раҳмати калон ва бародароне ки ба мо бовар накарданд сам нагузоштанд
марҳамат рақамҳои Сбербанк Россия ва Киви Кашлок шумо метавонед тан бо маблағи 150 рубл саҳмгузорӣ кунед. ин ҳам барои кори хайр аст ва шумо метавонед силсилафилм ҳидоятро на танҳо 3 ҳафта балки то охири ин филм ҳар ҳафта 2 қисм тамошо кунед. ва ҳамаи силсилафилмҳо ҳидоят ва дигар силсилафилмҳоро низ шумо танҳо аз канали Tajix Production сари вақт бо сифати олӣ метавонед дастрас намоед. боқӣ сарбаланду хонаобод бошед. ба шумо тамошо бо фароғат хоҳонам. ба номи худованди бахшанда ва меҳрубон. муҳтарам ҷамоат, муҳаббат ба паёнбар аз рӯи имондорӣ аст. муҳаббат ба оила ҳам аз рӯи имондорӣ мешавад. имрӯз дар бораи одаме ки бо муҳаббати модараш ва паёнбар маъруф аст суҳбат хоҳем кард. номи он кас ҳазрати Вайси Қаранӣ. Вайси Қаранӣ дар Яман ба дунё омад. дар 4 солагиаш падараш мурд. ҳазрати Вайс бузург шуд ва ба якто будани худованд имон дошт ва бо ин ақида зиндагонӣ мекард. бутҳоро саҷда намекард. мардум ӯро намефаҳмиданд ва ҳамеша масхарааш мекарданд. ӯро танҳо як нафар мефаҳмид, ӯ ҳам бошад модараш. ҳазрати Вайс инсони мубораке буд. ҳамеша дар хизмати модараш буд ва барои пешбурди зиндагӣ ҷойи кор меҷуст. дар охир тасмим гирифт ки барои аз таъна ва масхараи бутпарастон дур будан ва бо худованди яктое ки ба ӯ имон дошт дар танҳоӣ мондан роҳи чӯпониро пеша кунад. ҳамин хел дар кӯҳу пушта бекасу танҳо бо худованди худ танҳо мемонд ва ҳамеша дар бораи ягонагии худо ва роҳи ҳақ фикр мекард. Вайси Қаранӣ дар кӯҳҳои танҳо ба худованд паноҳ бурда уфуқи ақлиашро васеъ кард ва мисли ҳар як пайғамбар дар тафаккур фурӯ мерафт ва мунтазири як муждаи некӯе буд. ва дере нагузашта ҳазрати Муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи васалламро хабари зуҳураш расид ки мардумро ба дини ҳақ даъват мекунад. ҳазрати Вайси Қаранӣ ин хабарро шунида, ҳеҷ кас ӯро ба дини ислом даъват нокарда, исломро ҳамон замон пазируфт ва аз ҷумлаи муъминон шуд. ба модараш бошад калимаи тавҳидро Вайс худаш омӯзонид ва модараш ҳам мусалмон шуд. Вайси Қаранӣ баъд аз мусалмон шуданаш мувофиқи дини ислом зиндагӣ мекард. дилаш пур аз муҳаббати худо ва пайғамбар буд ва ягона орзуяш дидани паёнбари худо буд. бо ин орзуяш саргардон мегашт. вале модараш он замон пир шуда буд. чашмонаш намедид ва пойҳояш кор намекард. Вайси Қаранӣ дасту пой ва чашми модараш шуда буд. ӯро мехӯронд, мепӯшонд, шуста покиза мекард, яки гуфтаашро ду намекард, кӯдак бари нигоҳаш мекард. Вайси Қаранӣ модарашро танҳо гузошта ба дидани расули худо рафта наметавонист, вале дилаш дар орзуи дидани паёнбари худо бирён гашта буд. рӯзе расид ки дар орзуи дидани паёнбари худо тоқати ҳазрати Вайс тоқ шуд. аз модараш иҷозат хост то ба Мадина равад. орзуяш танҳо як бор дидани паёнбари худо буд. вале модари пираш ба ин сафар розӣ набуд, чунки ғайр аз ҳазрати Вайси Қаранӣ дигар касе надошт. модараш бечоравор ба Вайс гуфт: агар хоҳӣ рав, аммо маро ба кӣ амонат мегузорӣ? ҳазрати Вайси Қаранӣ орзуи як маротиба дидани паёнбари худоро низ дар дилаш гӯронд. ба модари пир ва муҳтоҷаш чизе гуфта натавонист, вале орзуи дидор ӯро ҳамеша ранҷ медод ва гирья мекард. худо ва расулашро ҳамеша ёд мекард. муҳтарам ҷамоат, муҳаббати Вайс нисбати паёнбарамон ба дараҷае расида буд ки ҷаноби пайғамбарамон баъзан рӯяшро ба тарафи Яман мекарду мегуфт: аз тарафи Яман шамоли раҳмат ба машома мерасад. ҳазрати Вайси Қаранӣ ҳоло ба Мадина нарафта буд, аммо ҷаноби пайғамбар аз будани ӯ хабардор буд. як рӯз дили Вайси Қаранӣ барои дидани расули худо он қадар сӯхт ки дигар тоқат накард ва дар назди модари пираш ба зону заду гуфт: модарҷон, дигар тоқате дар ман намонд. илтимос барои дидани паёнбар ба ман иҷозат бидеҳ, модарҷон. модари Вайс ки бисёр нотавон шуда буд бо садои хаста ба ӯ гуфт: писарам, ин модари пиратро ба кӣ гузошта меравӣ? Вайси Қаранӣ гуфт: паёнбарро дида зуд меоям, вақти зиёд намеистам. модари Вайси Қаранӣ бо ғамгинӣ ханда карда гуфт: писарам, дар он роҳи гарму бехӯрок чӣ хел мусофират мекунӣ? ишқи пайғамбар ақли туро аз сарат гирифтааст. аз ин ҷо ба Мадина чанд ҳафтаина роҳ аст. не уштуре дорӣ, не аспе дорӣ ки савораш шавӣ. Вайси Қаранӣ бо дили пур ҷавоб дод:
модар кофист ки ту иҷозат бидиҳӣ барои як бор дидани паёнбарамон ба ҳама мушкилӣ тоқат мекунам. модари вай сиқаранӣ бо як бечорагӣ ва ночорӣ гуфт: хуб писарам, бирав, аммо як шарте дорам. вақте ки ба Мадина расидӣ рост ба хонаи паёнбар меравӣ, дарашро мекӯбӣ. агар ҷаноби пайғамбарамон дар хона набошад, мунтазир нашуда ҳамон замон бармегардӣ. вайс бо хушҳолӣ дасти модарашро бусида ва гуфт: розиам модарҷон. ҳазрати вайс омодагиашро дид ва ба роҳ баромад. рӯзҳо ҳафтаҳо дар биёбон роҳ мерафт. хасташавиро намедонист. як лаҳза ҳам истироҳат накарда ба роҳаш идома медод. ишқи пайғамбари худо ба дилаш он қадар таъсир карда буд ки гурусна монд, беоб монд. биёбонҳои тафсон буданд, аммо ҳеҷ яке аз ин монеи роҳаш нашуд ва роҳашро давом дод. ҳар чӣ зудтар расули худоро дидан мехост. орзуи дидорбинӣ бо расули худо ҳамеша дилашро ханҷар мезад ва ярадор менамуд. дар ниҳоят рӯзе ба шаҳри Мадина расид. хонаи паёнбарро пурсида пайдо кард. дарро бо ҳаяҷон кӯбид. бисьёр шод буд ки ҳозир паёнбарро мебинад. аммо паёнбари худо он замон дар хона набуд, ба куҷое сафар карда буд. ба вай сиқаранӣ гуфтанд: агар паёнбарро дидан хоҳӣ, бояд то фардо мунтазир шавӣ. аммо ҳазрати вай сиқаранӣ амонатдор буд. ваъдае ки ба модараш дода буд нашикаст. ба модараш ваъда дода буд ки агар паёнбарро дар Мадина наёбам, ҳамон замон ба хона бармегардам. ва ночор ҳазрати вайс ба хонааш баргашт. солҳо ва моҳҳо паси сар шуд. вайс ҳамоно орзу мекард ки дидори расули худоро бубинад. аммо рӯзе ба вай сиқаранӣ овозаи аз ин дунё гузаштани паёнбари худо расид. вай сиқаранӣ аз гирияи бисьёр аз ҳуш рафт. баъди вафоти паёнбари худо, ду саҳобаи паёнбар вай сиқараниро ҷустуҷӯ намуданд ва ӯро пайдо карданд. он замон ӯ дар кӯҳ машғули шутурчаронӣ буд. бо ӯ вохӯрданд ва ҷомаи паёнбари худоро ба ӯ доданд ва гуфтанд ки паёнбари худо васият карда буд ки ҷомаашро ба ту бидиҳем. ҳазрати вайс бо садои нолону ларзон гуфт: ман як бандаи оҷиз ва гунаҳгор ҳастам. шояд вайсе ки шумо мекӯбед каси дигар бошад. фармуданд: не, ту ҳастӣ. зеро ки ҷаноби пайғамбар ҳамаи нишонаҳои туро ба мо гуфта буд ва ту ба пуррагӣ мувофиқ ҳастӣ. вай сиқаранӣ ҷомаи муборакро ба ҳасрат бӯй кашид ва ҳамон замон аз ҳуш рафт. муҳаббат ба паёнбари худо яке аз пояҳои дин аст, бародарон. агар мо паёнбари худоро аз ҷонамон дида бисьёртар дӯст надорем, пас мусалмонии мо комил нест. муҳаббат ба расули худоро аз вай сиқаранӣ биомӯзед. вай сиқаранӣ баъдан ба лашкари Али ибни Абу Толиб пайваст ва бар зидди Муовия ибни Абу Суфиён ҷангида ба шаҳодат расид. он ҷанг бо номи ҷанги Сифин маъруф аст. вай сиқаранӣ то охири умраш аз гуфтаи худо ва паёнбараш ҳаргиз дур нашуд ва бандаи мубораке буд. худованди таоло моро мисли вай сиқаранӣ соҳиби имони комил ва расули акрамро шафоаташро насибамон кунад, иншоаллоҳ. амин. амин. бародари азизи ман Асадулло Ҳомидов ки роҳбари студияи Каромфилм ҳаст, шумо ин бародарро симояшро надидаед, вале дар нақши ҳиҷрӣ овоз медиҳад. хулас фикри анами бародари азизи ман буд ки агар он касоне ки дар сомонаи YouTube филми ҳидоятро тамошо мекунанд аз 100%, 50% моро дастгирӣ кунанд, иншоаллоҳ аввал ин ду оиларо соҳиби манзили зист мегардонем ва баъдан сарфи филми ҳидоят карда ҳар ҳафтае ду қисм пешкаши шумо тамошобинони азиз мегардонем. вале ки мутаассифона бародароне буданд ки ба мо бовар накарданд. аз 50% худованд шоҳид аст, 10-15% дастгирӣ шуд. вале ҳамон қадаре шуд ки дар тӯли 3 ҳафта мо метавонем ки ду қисм филми ҳидоятро пешкаши шумо кунем. хеле ки бародари ман Ташрифҷон гуфт, ин кор кори маҷбурӣ нест, ин кор кори ихтиёрӣ аст. анамин суратҳисобе ки дар экранҳои шумо намоён мешавад бо номи Илҳом Давлатов, метавонед тӯли 3 ҳафта маблағи хешро бигузоред 150 рубли,
ببینیم که مبلغ خوب جمع شده است. بعد 3 هفته باز فیلم هدایت رو دو قسم برای شما پیشکش میکنیم. به خاطر که به شما مشکلی نشه بینندگان عزیز و شما میتوانید که همون 150 روبل رو شما قسمت یعنی که 25 روبل 30 روبل میتوانید که پرداخت بینمایید. برادران البته این کار ما دست جمعانه میتوانیم عملی گردانیم. برادران عزیز، اگر ببینیم که شما بی‌طرفی نکنید، ما دیگر فیلم ها داریم. یکیش عجب کاروبار و دیگر فیلم ها است که ما طریق دیسک اجازت نداریم، ولی ببینیم که شما دستگیری خوب میکنید، انا همین فیلم ها رو طریق سامانه یوتیوب پیشکش شما عزیزان دل میگردیم. کنی دخترم بینیم که چی می آید. انا این دارتشا دختر است. همه چیز خوب است. کمتر پس کارد رو میارم. کنی پف کن بینیم. انا اینش رو هم پف کن. ها بهترین. بله این خیل باشد. تارتمان را انا این خیل میبریم. آهسته میبریم. بسیار تارت زیبا بوده است. بسیار بالازد می نماید. تارت سومن جان است. انا حاضر باشد اپه ها اینها را در لعلیچه ها میگیرند. من میبرم اکا. ای ملیس، من در دیت هستم، نمیخورم. تشکر برای نواری انگا جان. بید رفته شینیم. اوه حجه ها بله. تارت ها را اپه ها بیارن. ملش بیا خودمان توفه ها را میبینیم. توفه ها. بیا دخترم بیا کنی. بیا من همین خیر. بیا زاد روزت مبارک. رحمت پیزورو. جوانی سومن جان، انا این رو هم سومن جان انا این با تو شیرینه. سمی؟ با کجا میروی سروس من؟ نه جونم تولین. یک کاری میکنم که هم زهرا با کالتا کلاس مجبور خانه‌دار میشود. همه دیگر از این کمالیسیات تا آخر عمر خلاص میشویم. این کارو چخل میکنی؟ من میکنم. پروا نکنید. من میکنم. همش رو حل میکنم. تمام، با دقت باش. الو، من کارد رو میارم. همون زهرا کی به سومن میگویی که خانم بهار مادری حقیقی او نیست؟ آخر او رو ببین، خودش رو در این خانه خوب جا کرده است. به نزدیکی این نهال رو از ریشه میکنیم جانم، تو پروا نکن. این کار رو چه خیل میکنی؟ حکایه دور و دراز است. این رو یک سو گذار و به هجری گفتی که او رو دوست میداری. نه آخر زهرا، گفته نتوانستم. همیشه مشکلی میبراید. چه خیل بگویم اما انیق میگویم. باوری داری سنم؟ باوری دارم. به فکر من هیچ باوری نداری. یا خدایا، مثل که آن جنگاور دقتت رو جلب کرده است. جنگاور چی علاقه دارد؟ نفهمیدم.
من هجری رو دوست می‌دارم. امشب انیق با او میگویم که دوستش می‌دارم. کنی بگو. میگویم. زهرا وا میخورم. نفهمیدم. با سقراط وا میخورم. از راستی؟ به شرف. امشب جنازت را میخورم. خرسند شدم. با این وسیله از همه خطرهایی که ما را تهدید میکرد خلاص میشویم. ҷаноб кордеро ки калтакеласро ба маҳбас мекашад овардам. наздиктар биё. бо ин корд мехоҳед ки киро кушам? доған туро гуфта будам ки агар муваффақ нашавӣ туро мекушам. من میبرایم. با دقت باش. میلش. اینها را آن همین دور لباس میپوشونیم زیبا میشوند. تو بازدید. برای گرفتن جانت میآیم سقراط. امشب قبرت را میکنم. خیالی تو رفته دقتی جنگاور را به خودت جلب کن. با کالتاکیلاس نیو با دوست داشتهاش مشغول شود. نقشم رو ویران نکند. در انبارخانه بیکاس جنایت شده است. از تو تا آخری عمرم خلاص می شوم. دیگر به عائله‌ام و دوست داشته هایم ضرر نمی رسانی سقراط. هجری؟ هجری کجا شدی؟ تو را منتظر بودم. لبای خانم سنم چرا منتظر من هستی؟ برای با تو گفتن. چی را با من گفتن؟ تو را دوست می‌دارم هجری. از بازی کردن خسته نشدید خانم سنم؟ هجری مگر این خیل می شود؟ چه خیل بازی؟
ин ҳиссиёти ҳақиқиам аст. ман туро аз ростӣ дӯст медорам. ин барои чи аст хонум Санам? боз барои чӣ шарт кардеда? ҳиҷрӣ, шарт накардам. бале, медонам. аввалҳо ҳамааш бозӣ буд, қабул мекунам. аммо ин бозӣ нест. ин ҳиссиёти ҳақиқиам аст. ман туро аз ростӣ бисёр дӯст медорам, иҷрӣ. барои ба ту ошиқ нашудан бисёр кӯшиш кардам. эътироф мекунам ки туро ба худам лоиқ надонистам. аслан ман барои ту лоиқ набудам. бисёр хато фикр кардам. ман ба ту аз ростӣ ошиқ шудам, ҳиҷрӣ. охир ман аввалин бор аст ки ошиқ шудам. ишқ як ҳиссиёти муқаддас аст хонум Санам. ба шумо бар инҳо аслу рӯяшро нишон намедиҳад. ҳиҷрӣ, кофист акнун. бо ин бозиҳои шумо вақтамро сарф карда дилгир шудам. дигар бо ман бозӣ накунед. аз ман дур бошед. ҳиҷрӣ, хонум Санам, лутфан аз ман дур бошед. ба шумо гуфта будам, ман бо шумо бар ин духтар асло кор надорам. рафта бо дигар нафар бозӣ кун, майлаш. агар миллион дил дошта бошам, як тӯяшро ба ту намедиҳам. ҳиҷрӣ, илтимос ихел гап назан. накун. лутфан хонум Санам, дигар бо ман бозӣ накунед. бале, бозӣ кардам. туро дӯст намедорам, иҷрӣ. пештар ба ту дурӯғ гуфтам. туро дӯст намедорам. ту мувофиқи ман нестӣ. ман мисли туро чӣ хел дӯст дорам охир? мисли ту одами пастро ман дӯст намедорам, фаҳмидӣ? дӯст намедорам. ҳа, ман дигар касро дӯст медорам. ту бар ин одами пастро чаро дӯст медоштаам ман? ниҳоят худат эътироф кардия? бале, туро дӯст намедорам. киро дӯст медорам медонӣ? ман ҷанговарро дӯст медорам. ҳамеша ӯро дӯст медорам. чӣ шуд? зиқ шудӣ? ё ин ки аз ростӣ фикр кардӣ ки туро дӯст медорам? хайр, ман бо ҷанговар вохӯрданам лозим. дигар рӯ бароям набаро, фаҳмидӣ?
ҳиҷрибой ошно чӣ кор мекунӣ дар ин байни роҳ ошиқ шуда чӣ бало чӣ шуд хуб ҳастӣ чизе нашудааст чӣ хел чизе нест бо санам ҷанг кардед ҳиҷрӣ ақаллан ту ин корро накун дар ин дунёи серӯза чӣ лозим гирья кардан аз домлозиё дилоюдгир домлозиё имшаб бо сукроте ки ӯро куштан мехост оштӣ мекунад як фикр кун вай инро куштан мехост ин бошад имшаб бо вай оштӣ мекунад охири замон шудааст домулозиё бо суқрот бале домлозиёдо бо суқрот имшаб як дуо кун оштӣ кунад ба худо дуоҳои ту қабул мешаванд дигар байни роҳ набаро зер карда меравам хадова як тарафи биби хушхабар ба ҳама дӯстдорони видеороликҳои ҷолиби ютуб имрӯз баҳри боида хотир гардондани шумо яке аз беҳтарин каналҳои ютубро бо номи топ таҷикс пешниҳод мекунам ки чунин каналро шумо низ дар ютуби тоҷик интизор будед дар он канал шумо метавонед маълумоти пурра оиди ҳама актёрҳои хостаатонро дастрас намоед ва инчунин шумо метавонед дар он канал беҳтарин видеороликҳои ҷолиби дунёро пайдо намоед барои гузариш ба канали топ таҷикс аз ссилкаи дар таги видео буда низ истифода баред. як миллион дил медоштааст якташро ҳам намедодааст одами бераҳм дилатро ман чӣ кор мекунам ки ба ман намедиҳӣ дилатро ҳаётамро гу маҳв кардӣ охир یاری دیه یاری دیه یاری ҳамеша донистан мехостам ҷанговар ки дӯст доштаатро ё ин ки калтакиласро барои наҷот интихоб мекунӣ интихобатро кардаӣ бори гузашта намедонам чӣ хел наҷот ёфтӣ аммо ин маротиба туро зери хок накунам даст намекашам
سقراط سقراط در کجا هستی لعنتی؟ نزدیک نشو، دختر رو میکشم. اکنون ایستادن نقابت رو بکش. نقابت رو بکش میگویم. تو کی هستی؟ کی هستی میگویم؟ سقراط در کجایی ها؟ کنی جواب ده. کی هستی؟ گپ زن. اینجا چی گپ؟ تسلیم شو کلتا کلاس.